اهلا بيكم كتيري لاباس عليكم مزيانين كتير مع الصحة. نتمنى انكم تكونوا بخير وكنتكسل. نتمنى انكم تكونوا بخير وعلى خير. اليوم الصراحة نهار مميز مميز بزاف عندي انا عند ماما في حالة نهار تلاديت. دونك اليوم عيد ميلادي كلشي باقي نعس. 6 ديال الصباح هادي اليك نعس صار نعسة. تقولوا ديما راه فايقه مع 6 الصباح فرحانه بعيد ميلادها فايقه مع 6 الصباح حيت غدا خدامه غنخرج دابا غنمشي للخدمه ان شاء الله. وبغيت نشارك معكم النهار ديال عيد ميلادي كيفاش غادي ندوزو. صراحه ما محتفلاش به اليوم غنشوفو نديرو شنهير اخر نحتفلو به ان شاء الله انا وصحاباتي. بون باغ فوالا نتوما معنا غدوزو معايا نهير عيد ميلادي في الخدمه كيدوز. إيريك جاي إيريك ديجا فاق جاي بيان بيان ماشي بلي بلا اللي عصا قبل نمشي تي لا جي كرو كو جالي بارتيغ سون كو فو مديزي بون انيفيرسير. سلام عليكم جويوز انيفيرسير يو جويوز انيفيرسير فوالا يعني منفوخ جي لي زيو جي لي زيو heureusement t'as les yeux j'ai les yeux heureusement attends t'as les yeux gonflés واه دير الكحل اون بليس جي مي ماسكارا جي لي زيو فهمت دونك غادي نمشي لان سينو جو اتر اون روتار دو طرافاي. يلا خليكم معايا. السلام عليكم انتما انا خارجه ندير شحال في الساعه 6:24 دقيقه بلاتي نوريكم الساعة 6:24 دقيقة. أيه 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 عرفتو الزنقة كتكون خاوية كتر يا نهار ديال الحد خاوية بمعنى الكلمة ما كيدور فيها حد غير دوك اللي مشاو للبيران وعاد راجعين في حالاتهم من ديورهم هما اللي كيكونوا في الزنقة هاد الوقت هذا. يا الله بسم الله توكلنا على الله. غادي نطفي الضو في الطوموبيل باسكو سينو شحال عندنا درجة الحرارة 3 ضبابة صباح اليوم والله إلا الضبابة. أنا غادا بيكم زعما منسيني يلا نخليكم لان ايريك غيشوف الفيديو ما غيعجبوش الحال انا غدا كنصور تيقول لكم ما تكونيش مكونسونطري في السوغان وحتى صارت هي مسكينه كتخاف. يلا نخليكم جويوز انيفيرسير اولي جويوز انيفيرسير اون ترافاي با دو مال انتربريتاسيون جو تو ابيي سور لا جو ميرسي. Regardez, je suis avec Anaïs ou Kylie Bird, regarde le chedi. J'ai de la graisse qui va me réchauffer, toi, mais ça, t'as fini, j'ai vu dire un skin. Je te jure. Le jour de mon anniversaire, je travaille. Je travaille. Moi aussi. Le jour de ton anniversaire, je travaille. Ouais, c'est vrai, le jour de mon anniversaire, c'est un jour férié. Hein? Qu'est-ce que je voulais dire? Ouais, t'as pas assuré. Avec moi. Ben oui, j'ai bien avancé. Moi. Bref, on va parler politique là. On va vous laisser. On reviendra après. Non, j'ai dit la fin. J'ai une heure pour manger. J'aurai ton mon travail. Tu mangeras pas. Tu mangeras pas. Jour. Non. Non, tu l'as mis. Là, tu vas tomber. C'est toi, c'est toi, et ça c'est toi. Ça c'est toi, ça c'est moi, et ça c'est moi. Et ça c'est toi. Tu aurais... Vous aurez...
pu attendre on le avait soir. L'idée. On avait. On aurait pu attendre le soir. Oui, non, on avait l'idée, grave. En fait, ça c'est moi. Waouh. Oh là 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 là. Kilidou, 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 kilidou. Là-dedans, il y a quatre trucs. T'es sorti avec papa encore ou avec papa? Avec papa. Là-dedans, il y a quatre trucs. Ah. Il y a quelque chose de rare. Le ticket de caisse. Oh là là. Eh, c'est le ticket de caisse qu'on a mis dedans. Non, quand même. Oh là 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 là, mon ticket. Il y a deux. Ça fait deux. Encore ça. Ah. Et trois. Et quatre. Oh là là, mon amour, viens. Viens, viens, viens. Viens. C'est pas fini, hein. Il y a aussi ça de ma part. C'est vrai? Je suis gâtée! Polonais. Je suis gâtée! Je suis gâtée! Je suis gâtée! Gâtée de ma fifi! Elle s'appelle Sarah. لما تحرم شيئا قل يا ربي يا مغني ينسيك لا تتذكر سلام على من يشكر لما تذل روحك قل يا ربي يا معز فإذا بك تنهى وتأمر كريم لما يغفر لما يكسر قلبك قل يا ربي يا جبار فإذا بالكسر تصير مراً قل يا ربي يا الله يمتلئ قلبك سكر وهاب لما تصبر إيسا je l'ai emmené avec moi c'est un cadeau d'une de mes collègues non ah سلام على من يشكر لما تذل روحك قل يا ربي يا معز فإذا بك تنهى وتأمر كريم لما يغفر لما يكسر قلبك قل يا ربي يا جبار ça c'est parce que tu voilà قادر على ما لا يقدر bon ben joyeux anniversaire merci هادوك كنا شرينا انا كنت شريت لساره جوج ديال لي ميني بوت واحد بحال اللي عندي وهذا لقيت واحد شريت لساره واحد وانا عجبني هذا تاك غادي نشريه ومعاه لو بري وهذا قلت صافي بلاش نشري بعدا على ساره سال من بعد مشى جاب لي واحد بطبيعه الحال ما نساش لي براسلي لي براسلي اي فيما كندخلوا للمغرب كيشري ليا الذهب موا جو كيف كو لي بيجو Donc à chaque fois on me dit qu'on les bisous, Maroc, bisous. Les bijoux, pas Jou, les bisous. Ah. À chaque fois on rentre au Maroc, il m'achète un beau cadeau en or pour l'anniversaire et pour Noël. Mais bon, après à chaque fois il m'achète des parfums et tout. Pas, mais ça franchement, j'ai pas pensé que tu allais le faire. Hein. Merci. Allez. Au revoir la 10 vidéos. Mais les cadeaux de ma fille, waouh. Wow. Chérite les gâteaux, chérite juste ديال les tartes, chérite. هذا الكاطو هذا. باش نحتفل مع مي كوليك هاو وخديت انت بوم يام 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 غادي نساليو الخدمه قبل ما نخرج بحالاتي من الخدمه غادي نجلس مع بعضياتنا شويه هلا علي في سا بيان Happy birthday to you, Malika!
Allez, en arabe. Ah la vache. Bah non. Bah merci les filles. Pas la vache. Non, pas la vache. Les saïb lia Eric عاوتاني هو وسارة وجيت قبيلات باش نتغدى يلا شفت لي كادو اللي عطاوني هما وصافي ورجعت في حالتي بالزربه. لا سيربريز وريهم شنو هي لا سيربريز وريهم شنو هي لا سيربريز. لا سيربريز هي ان البيت ديال النعاس من امتى من امتى ركبناه ومن امتى صايبناه وهاد هاد الكادر هذا من عام نوض ترقدوه من اللي صايبنا البيت وهو محطوط تماك وهو محطوط في هاد القنيته هادي والله ما ركبو. ايوا ما عاد ركبو عاد ركبها وركب لي هنايا هاد الكادر هذا باش ندير فيه لي فوتو. هادي فاش كنا يلا تعرفنا هذا في العرس ديالنا با الله يرحمو ماما اختي كنتمنى هاد الفيديو هادي تكون نالت الاعجاب ديالكم. عندي اون بون نوفيل هادي تكون لا ماسكوت ديال قناتنا. دونك هادشي اللي كاين بالنسبه لليوم دونك ما بين الخدمه ما بين الدار دوزت نهار الصراحه زوين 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 بزاف بالرغم من تمره ديال الخدمه الى اخره ولكن دوزت نهار زويون الصراحه. ان شاء الله ملي غنحتفل بعيد ميلادي مع صحباتي ومع ايريك وساره ان شاء الله غادي نبارطاجي معكم داكشي اللي غنشاد الى اخره. إلوي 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 دونك اللي عاد كيشوف القناة ديالي مرحبا القناة ديالنا مرحبا بكم. ما تنساوش اللايك وتابونا وعيني عاوزي مهلوكة وحق الله دوشت وجيت قلت نسالي الفيديو ديال اليوم ونقول لكم الى الفيديو القادم شوفي